السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے ساݙے یوٹیوب چینل سرائیکی پشتو۔ تے دوستو، اڄ اساں تہاکوں وت ݙکھیندے پئے دیہات دا ماحول، تے ساݙے چینل کوں سبسکرائبر کرو تے لائک کرو۔ اس توں بعد انشاءاللہ اڄ تہاکوں جیڑھا ݙکھیسوں نا، کچے دا خوبصورت ماحول ݙکھیسوں۔ اساں وت ہک ݙینہہ آئے ودے تے میں بالکل موٹر سائیکل تے ہݨ وداں، ٹھیک ہے۔ تے جیویں میں انشاءاللہ اڳے ٹردا رہساں موٹر سائیکل تے، تے تہاکوں دیہات دا ہور کہ دیہات دا کے رواج ہن، کے مسائل ہن تے کے، ٹھیک ہے، کے مقصد ہن، جیڑھے پھل فروٹ تھی ڳئے، مثال طور پر سبزیاں تھی ڳئے، پالک تھی ڳئے، لوک کم کریندے ودن، تہاکوں سارا کجھ ݙکھیندے جی۔ سائیکل سٹارٹ کیتے تے میں ویندا پیاں اللہ اللہ دیہات آلی سائیڈ تے، ٹھیک ہے جی۔ تساں ݙیہدے پئے نال مختلف مختلف چیزاں تے مختلف سبزیاں اڳیاں پئن، ٹھیک ہے جی۔ اس توں بعد جناب تساں ݙیہدے پئے، تھوڑا ساݙا موٹر سائیکل دا مسئلہ ہے، لیکن تساں ݙیکھ سڳدے ہو۔ لیکن ݙیکھو جی، زبردست ماحول ہے، خوبصورت ماحول ہے لالا دیہات دا جی۔ تساں ݙیہدے پئے وے لوک کم کریندے پئن جی، کچے دا ماحول وچ، خوبصورت ماحول وچ، ٹھیک ہے جی۔ کھڑے ہن سامݨے ساݙا پٹھان بھرا ہی کھڑے، ݙیکھ سڳدے وے کم تھیندا پئے فصلاں وچ، زبردست ماحول وچ، ٹھیک ہے جی۔ رمبا مریندا پئے میرے خیال تے، کم چھکی ودن ساݙے دیہات والے بھرا جیڑھے ہن، کم چھکی ودن۔ اس توں بعد ماحول زبردست بݨا ودے۔ تے ہݨ تساں ݙیہدے پئے وے رمبا ماری آندن، ٹھیک ہے۔ آسو پاسو ہور چیزاں ہی تہاکوں ݙیہدے پئے وے، میں اس کر گھنا تھوڑا۔ لیکن جیڑھے رمبا مریندے پئے نا دوستو، اے مریندے پئے میرے خیال گوبھی ہے۔ تے ہاں، ݙیہدے پئے وے خوبصورت۔ جی جناب، اے ماحول ہی تساں ݙیکھ گھنو جی، ٹھیک ہے، خوبصورت ماحول۔ کیا بات ہے، دیہات دے تاں ایہو مزے ہن کہ ماحول خوبصورت ہوندے جی۔ میں ہݨ ٹراں ویندا اڳاں تھوڑا جیہاں تے ماحول تہاکوں ݙکھا ݙیواں کہ کیویں کے شے دے فصل ہن۔ تے اے میرے خیال جو اڑے پئن۔ اس توں بعد زبردست ماحول ہے، ٹھیک ہے جی۔ آسو پاسو لوک کم کریندے پئن، ݙیہدے پئے وے جی، بہت زبردست ماحول ہے۔ اگر ٻاہر ملک والے ݙیکھݨے چاہون تاں کچے دے جیڑھا ماحول ہوندے نا، بڑا خوبصورت ماحول ہوندے۔ تہاکوں ݙکھا سڳدے ہیں جی۔ تے اساں اڳاں تھوڑے جیہاں ٹر گھنے کہ اڳاں ہور ہور کیا چیز ہے۔ ٹھیک ہے جی۔ تے اے ݙیکھو جی، اے ہݨ ماحول ہے۔ تہاکوں یقین کرو بہت زیادہ پسند آوسی جیڑھا ماحول ہے۔ ٹھیک ہے جی، بہت زبردست ہائی لیول۔ اے ݙیکھو جی، سامݨے بندے نلکا ہے، مزدور کم کریندا، میرے خیال پیر دھوندا پئے۔ تے اے ݙیکھو جی، ماحول تاں بڑا زبردست ہے جناب۔ تساں ݙیکھ سڳدے ہو آسو پاسو سارا وی آئی پی ماحول، ٹھیک ہے۔ میرے خیال اڳوں دربار ہے، تہاکوں دربار ہی ݙکھیندے جیڑھے ساݙے دیہات دی درباراں ہوندیاں ہن۔ ٹھیک ہے جی، تہاکوں دربار تے گھن ڄلدے ہیں انشاءاللہ۔ میرا خیال بندہ عمران ہی ٹرا آندا ہے۔ ہاں، ݙیہدے پئے وے جی۔ اے لالا دیہات دا مزدور بندہ ہے۔ تے جے سامݨے آسو پاسو تساں ݙیکھ گھنو، ٹھیک ہے۔ ہاں، بندہ میرے خیال آندا پئے، میکوں ڄاݨ پچھاݨ ہی ہے ایندے نال۔ ہاں، بندہ تاں عمران ایندے نال کچے دا ہے اتھائیں۔ تے لالا کم شم کریندا رہندا اتھائیں مزدوری، ٹھیک ہے جی۔ ہاں عمران بھائی، کیا حال ہے؟ خیریت ہے؟ کے شے کھاندے پئے وے؟ ہے لے، آلے ودیاں ہن۔ کیویں مٹھیاں ہن، کھٹیاں ہن؟ اچھا۔ آہدے مولیاں، میں آکھیا کھٹیاں ہن، مٹھیاں ہن، آہدے مٹھیاں ہن، ݙیکھݨ کیا آہدے ݙیکھݨ۔ میں تہاکوں انشاءاللہ دوستو اڳے دربار تے گھن ڄلنا جی۔ جناب، اے تساں ہݨ دربار ݙیہدے پئے، ٹھیک ہے جی۔ دربار ہے سامݨے۔ تے بندہ پڑھدا ودا ہے۔ دربار تساں ݙیکھ گھنو۔ میں ایویں نلکے توں پاݨی پی گھناں۔ تساں دربار ݙیکھ گھنو جی، خوبصورت ماحول تے درخت شرخت کھڑن تے بڑا ماشاءاللہ پراݨا دربار ہے۔ ٹھیک ہے جی، ݙیہدے پئے وے دربار ساݙا۔ ہاں، زبردست ماحول اچ، دیہات دے ماحول اچ نا۔ ݙیہدے پئے وے جی، دیہات دے ماحول اچ نا، اے جی جیڑھے دربار ہوندے نا، اے پراݨے زمانے والے دربار ہوندے نے۔ ہاں۔ ایہو تاں ڳالھ ہے نا کہ دربار جیڑھے منتاں منو کاش منو تاں دربار پرائے ٻہوں عرصے توں، عرصے دراز توں چلدے پئے۔ اساں چھوٹے عرصے تے پیدا تھئے تے دربار اساں ݙیکھݨ لڳ ڳئے جی۔ اس توں پہلے جیڑھے والد صاحب ہونے ہن، او ݙیہدے رہے۔ ٹھیک ہے جی۔ ہاں، تے بالکل ہی دیہات دے اندر ہے، ٹھیک ہے جی۔ زبردست ماحول اچ ہے۔ تے یار، میں ݙیکھݨی میں پاݨی پی گھناں، ٹھیک ہے۔ وت تہاکوں اڳلی ویڈیو تے ݙکھینداں کہ میں پاݨی پی گھناں، وت تہاکوں اڳے انشاءاللہ میں پاݨی پی گھناں، ݙیکھاں جی۔ ماشاءاللہ، دربار دا پاݨی جی ٻہوں مٹھا ہے جی، ٹھیک ہے۔ ہاں، تے زبردست ماحول ہے جی، اڳاں تہاکوں ݙکھیندے۔ ٹھیک ہے جی، میں ایویں اڳاں وینداں، تھوڑے تہاکوں ݙکھینداں اڄ پالک۔ تے پالک جیڑھے ہن نا، اے ساݙے لوک بڑے زیادہ شوق نال کھاندن، جیڑھا گوشت ہی لوک کھاندن، ٹھیک ہے جی، زبردست اچ۔ تے ہاں، بالکل میں ہݨ آ ڳیا پالک دے نیڑے، ٹھیک ہے جی۔ تہاکوں ٻہہ کے ݙکھا ݙیندے پالک کوں۔ ݙیہدے پئے وچ میں پترا پڑ گھدے، میں کہ اپݨے دوستاں کوں ݙکھا ݙیوں جی، ٹھیک ہے۔ اے تساں ݙیکھ سڳدے وے جی، ٹھیک ہے جی۔ ہاں جی، ایہو تاں مسئلے نا، دیہات دے جیڑھے مسئلے ہن، بڑے زبردست، زبردست کوالٹی دے، زبردست سبزیاں ہوندن، ٹھیک ہے جی۔ ماحول اچھا ہوندے جی، ٹھیک ہے۔ ہاں۔ تے انشاءاللہ دوستو، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، تے انشاءاللہ اڳلی ویڈیو نال بھرا تہاݙے نال ملسی جی۔ اللہ حافظ۔